میرے دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے، مزاج ٹھیک ہے؟ اللہ تہاݙی خیر ہووے، اللہ تہاکوں خوش تے آباد رکھے۔ دوستو، میں اپݨے تجربے دے مطابق کوڑ کوں اتے ݙیہدا پیاں، سچ کوں تلے جھکا ݙیہدا پیاں۔ دعا فرمیسو، میݙا سوہݨا اللہ اساں سارے لوگوں کوں سچ کوں اتے آنݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ سائیں ساݙے تمام معاشرے کوں سچ کوں اہمیت ݙیوݨ دی توفیق عطا فرماوے۔ سچ تاں سچ ہوندے نا۔ ہک قطعہ وی ہیں موضوع دے اتے میݙے ذہن تے آ ڳئے جو آزاد زندگی، آزاد سوچاں، آزاد ساݙے خیال ہوندن۔ ولا اے سدھ نی جو غم زمانے دے رہندے ساݙے کیوں نال ہوندن۔ اساں تاں اݨ کھٹ ہاں سچے بندے، فقط الاوݨ ہے سچ دی عادت۔ اساں تاں اݨ کھٹ ہاں سچے بندے، فقط الاوݨ ہے سچ دی عادت۔ اے سچی ڳالھ ہے جو سچے لوگاں دے سر تے اکثر زوال ہوندن۔ دوستو، دعا ہے میرے مالک دی بارگاہ اچ، اللہ اساں سارے کوں سچ الاوݨ دی توفیق عطا فرماوے۔ شعر چنڳا لڳا ہووے، الفاظ چنڳے لڳے ہوون، تاں دوستو، چینل کوں سبسکرائب کریسو تے انتہائی کمال محبتیں دے ثبوت ݙیسو۔ تہاݙے محبتیں دا کمال شکریہ۔